السلام عليكم ورحمة الله زبائني الكرام، جيسبيغ فوز الي بيان. جبنا لكم اليوم ضيفة الشرف، بروفيسيونيل تاع برودوي كوزميتيك. الي لا غان دوني دي كونساي بور تو دي برودوي كي اكزيست ايسي شي بوتيك زالوزي. هاي تهضر معاكم، هاي بداي لنا عايشة. واش عندك تبروبوزي لنا؟ افون كو تو كومونس. باسكو على بالي دوك في لاباج يطلعوا هذيك ناتاشا بينت وجوليا روبرت باريس هيلتون فهمت دوك يبانو هذيك اللي اسمها زوجي خذ بيدي الى الجنه وزوجتي عتيقه مش على بالي وشني الاسماء هذوك دوك يبداو سي لو برودوي تاع اكسيون سي لو برودوي تاع اكسيون سي هذا ويدير 99 سنتيم وي سي لو برودوي تاع اكسيون وي سي لو برودوي تاع اكسيون حنا زوال ما نجيبوه للزوال ولا برك حاجه عاديه وافيكاس يا اخي رانا على بالنا كثر خيركم ميرسي بوكو كي رايحين تقولوا لنا برودوي تاع اكسيون كثر خيرك خلينا نهضروا مع الناس نفهموهم شويه برك تفضلي عائشه باش تبداي لنا باغي سيروم هزي سيروم وانا قولي لي واش يدير انا سيت جاملا دي برودوي 100% ناتوريل لو فير على لوي فيرا 70% دوريجين ناتوريل 70% قلت لكم 70% ناتوريل لاليو فيرا لو جون لا فيتامين سي هذا فيتامين سي ينور البشره ويفطنها سي سا اي سيلوي على الارغون سا نوري لوي داكور سي سا هذا يغذي يغذي البشره هادو لي سيلول هادو اللي كيسميوهم النسمات هادو اللي هنايا تاع الوجه يسكرهم اللي بور لي ريد خير هكذا اي هذا الكونتور دي زيرو هذا زيد اون ا سولا دي سيروم اوسي سيلوي لا فيتامين سي Mais il est concentré en, à 2%. Il est plus concentré que l'autre. Donc plus d'efficacité. Et le vert. Vitamine C par rapport à Et celui-là, 10% de niacinamide et 1% de zinc. C'est pour les taches. D'accord. Pour les taches. Les taches. Les taches brunes avec le wedge. Qui les taches du soleil. Les taches du soleil. Et les taches pour l'acné, pour les boutons. D'accord. Tu as les boutons. مثلاً واحدة جاتها حبة. ونحيتها وقعدت لا تخاس هذيك هذا اللي قالها سي صح؟ فوالا داكور تخي تخي افيكاس هذا قالت لكم طري افيكاس بالتجربه باسكو مجربته من الحوايج هذو اوكي عندنا لي كريم دو لا ميم مارك اليزا جونز لو روج اوريجينال كيسكو تي بونس دو لا مارك اليزا جونز اليزا جونز سي اون مارك كي تخي افيكاس Mais sur le long terme, il faut être régulier sur l'application. Je veux dire que les marques sont très bien, efficaces, الناس مجربينها مي بلون تيرم لازم وقت لازم تكون مكمله عليها 3 سمان مينيموم 3 سمان لازم مكمله عليها مش ديري خطره وتحبسي خطره ولا لازم تكملي عليها دونك سولوي لا او ريتينول هذه لا ريتينول ها اون كريم دو نوي فو لا ماتر كو لا نوي داكور لا ريتينول تندير غير في الليل برك تاع الليل برك باسكو بروتيكسيون سولير سي لو ميت لو ماتان ولا حبيتي ديريها لو ماتا سا سي غايان ديتو هي ما ديريهاش لو ماتا خير ديريها في الليل ولا حبيتي ديريها في لو ماتا لازم لك بروتيكسيون سولير صح بروتيكسيون سولير لازم تكون تغطي على زيت هذيك واش هي اسيد هيالورونيك اسيد هيالورونيك بور ليلاستيسيتي دو لابو با كي دي ريد با كي تون داكور هذه باش تشبح البشره باسكو كاينه البشره تاعها اللي مطلوقه ويجيو لي ريد هذه تشبحها تولي مشبوحه Et pareil, ça c'est les sérums qui vont avec les crèmes, acide hyaluronique avec la crème, pareil. Et celui-là c'est une huile. C'est une huile, zit. Pour nourrir, oui, pour nourrir la peau. Zit tardia le bachara. Pour la nuit. C'est ça, zit tardia le bachara, pour nourrir. Ouais. On a les masques. Les masques, on ne parle pas, vous connaissez les masques. Surtout Gold Mask là. Ils sont très très réputés ceux-là. Ouais. Et ça, c'est des parfums, c'est ça? Ça, c'est blanc d'œuf, c'est pour les rides. Ah, d'accord. Voilà. C'est le blanc d'œuf. Abiyad al-Bayd. C'est les rides. C'est les Coréens qui utilisent ça. Les Coréens. Les Coréens? Ils utilisent beaucoup les masques blanc d'œuf. C'est pour ça, ça. C'est pour ça que leur peau est jamais. Voilà. La peau est. Les Coréens ils disent bizarre la peau est un demi tout gris. C'est Abiyad ابيض البيض بياض البيض بياض البيض لا تشوف لا تشوف اه لا تشوف سي لي تشوف لا تشوف كوم تشوف دون لا تيغ لا تشوف وي ديجا لا تشوف هي من غاليه بزاف ها داكور ايسا ايسا Ça c'est des masques nourrissants et enrichissants pour la peau.
avec avec juste de princesse Disney. هذه. Oui. D'accord. وهذا. Et ça c'est au caviar. Ah, ça c'est au caviar. هذا c'est caviar. Bon pour la peau. هذا oui. Charbon. Charbon pour nettoyer en profondeur la peau. هذا باش نتويو la peau. Toute la pollution etc. Ça c'est au blé. Pareil, c'est pour nourrir intensifier la peau. La rétinol. Rétinol que le soir, pareil. هذا تاع في الليل باش نديرو في الليل. Ça c'est le même que ce que tout à l'heure, Disney. Pareil. هذا تاع ليوبار. Exactement. Nourrissant, enrichissant. C'est un léopard, ça fait? Non, c'est pas. Ben oui, ben oui. Ben oui. C'est le symbole. Ça, c'est le lait de léopard. Vas-y, au speed là un petit peu. Ça, c'est l'aloe vera. Aloe vera, 92% d'origine naturelle. C'est. Ninoutsiimblemia naturelle. C'est vraiment ce qu'il y a dans la plante, à l'intérieur de la plante. Ninoutsiimblemia, ça, je dois amener la plante, t'as ça. Pour le corps, le visage, les cheveux, pour la brillance. Pour le corps, les cheveux, le visage, oui. Tout, tout, tout. Pour tout. La brillance. Oui. Des cheveux et pour la peau. Ok, الحاجة اللي عاوجة فيك كنت صالحة هذه. C'est ça. Ça c'est l'escargot, gel à base d'escargot. Gel à base d'escargot. Pour les taches des acnés. De quoi? Taches de la peau. Elle est une bade. Ah, alors. هذا اخي هذا كيكو معروف هذا الكيكو انا جبنا منه الناس حاطينه 240 250 حنا نديروه غير 190 برك الحباب اوكي سا سي كوا سا سي لا غامزي اورديناري سا سي ان فون دو تان اورديناري وي كوفران اي لومينو اون تري بون مارك سا اي سيلوي لا سي نياتيناني سي بور كوا سا سي ان فون دو تان ان فون دو تان داكور ان فون دو تان لومينو اي كوفران Et ça, c'est un sérum à niacinamide et au zinc. Le minute que vous avez, il masque, oui, bien. Voilà. Ok, ça. Et ça, c'est pareil que celui-là. Sauf que c'est une bonne marque, donc beaucoup plus d'efficacité. D'accord. Le reste, on le connaît. Ça, c'est du shampoing, après shampoing. Shampoing, ouais. Fimoté. Savon de Marseille, ça, c'est quoi? Le petit marseillais. Filet d'amande douce. Ça, c'est lait ou c'est quoi? Non, douche crème. Ça, c'est gel douche. هذا سي سي بروفيسيونيل شامبو بروفيسيونيل 750 مليلتر هذا سي كوا سا سا سي لا مارك نوتروجينا سي ان جيل نيتويون بور لو فيزاج جيل نيتويون بور لو فيزاج جيل يمسحوا به ينيتويو به لو فيزاج سا سي كوا سا سي اون بروم سا سون سوبر بون سا سي اون بروم بايتي بور لو كور اون بروم بايتي بور سا سون في الكورتيك سا سون بون ديجا هي تبند ريحه مليحه وتبرك تولي تاك فاريناس Et on a ce produit-là. C'est un charbon. Pour les dents, je crois. Pour blanchir les dents. Pour blanchir les dents. Tu fous la brosse à dents avec le dentifrice ou tu fous. Il est vegan. Tu fous les dents. Tu fous les dents. Tu fous les dents. Yallah, Yazulina. Yachi. Yazulina. Illila, Billil. Illila. Chari, Inni. Tiririririririr. هيا هيا ensuite on a les produits de la marque Silkin c'est une appareil c'est pour l'épilation oui épilation définitive épilation définitive يعني جد تنحي 400 000 pulsations c'est quoi la pulsation 400 000 ça veut dire 400 000 vous pouvez l'utiliser d'accord tu peux dire 400 000 خطره tac tac يا اخي 400 000 خطره عندها une seule tête. Une seule tête pour okay. Tout le corps, le visage, le. Le visage, partout. Le corps, partout, partout, partout. Enfin. Que pour les peaux claires. Attention. Les peaux claires. Que pour les peaux claires. Pas pour les peaux claires, c'est-à-dire tu veux dire pas pour les brunes ou pas pour les. Non, les brunes, oui. Ouais. Ceux qui ont la peau foncée, la peau mate, la peau noire, c'est pas bon. Ou Heavy Philips. Ça, c'est à la plusieurs têtes. Voilà, c'est la marque. C'est pas la même chose. C'est pas la même chose. Il y a trois têtes plus un accessoire pour le visage. Ah, ça, c'est pour le nez ou pour le visage? C'est pour le nez. Pour le nez. Ok. Et combien de check check? Check check. La pulsation. Il y en a plusieurs quand même. Oui, il y en a plusieurs. هذا بلا ما نهضروا لكم عليهم شاش شوفو بابيليس بابيليس بلا فابور وهذه لابروس لابروس موصلني عليها ما ينسيش شكون اللي وصلني عليها لابروس بلا فابور سيراميك بلا فابور ها هذه من اروع ما يكون هذه هذا سي بون فيني سا سي كوا تا باغلي تا ولا هذا هضرتي عليه On en a parlé, non? C'est un sérum au B.
et à la framboise. D'accord. C'est pour les rides. السلام عليكم ورحمة الله. جيسبر تكون المعلومة لحقتكم شوية. اللي عنده لي سقسي ولا كش ما أمور، حنا هذا وين بدينا الشيء هذا داكوغ، مي منا هكذا بربي إن شاء الله يكونوا عندنا هاد لي برودوي بزاف. أون تو ليكا حنا نقدروا نجيبوا حوايج اللي ما عندناش، اللي حابة توصي على كش حاجة نقدروا نجيبوها لها، إي سورتو من فرنسا، حاجة تاع فرنسا كنا نقدروا نجيبوها. هكذا زبائن الكرام، نتمنى لكم إن شاء الله جمعة مباركة وربي يطول لكم العمر إن شاء الله، واللي غلطنا معاه يسامحنا. بالنسبه للفيديو تاع البارح كان فيها كي يقولوها سوء تفاهم. انا قصدي تاعي اني نهضر فيها اونجي، القصد تاعي على الناس اللي تمسخروا بيا. راني ما سميت حتى ولايه وما هضرت على حتى ولايه، الحمد لله رب العالمين. انا مانيش جهوي، شو با جورناليست، احب الناس الكل وحاب الناس الكل يحبوني. الو هضرت على الناس اللي تمسخروا بيا، والناس هذو اللي تمسخروا بيا قادرين يتمسخروا باي واحد، قادرين يتمسخروا بكم انتوما وباي واحد. هذا ما كان سي فورسون، نطلب السماح باسكو غدوه الجمعه سماح ما بيناتنا. السلام عليكم ورحمه الله.